گوادر گرامر اسکول ءِ سروکی ءَ جم داشتگیں ورلڈ اسپیس ویک ءِ درگت ءَ مرچی گڈسری مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ اسکول ءِ نودربراں وتی وتی جوڑ کتگیں زمین ءُ سیارہ، سولر سسٹم ءُ دگہ کلائی چیزانی بابت ءَ ماڈل مراگش ءَ ساڑی ئیں مردمانی دیما پیش کتگ ءُ داد زرتگ۔ مراگش ءَ نودربرانی میان ءَ تقریری ءُ کوئز مقابلہ ہم بوتگ۔ مراگش ءَ ساڑی ئیں مہمان اسکول ءِ سرپرست اعلیٰ سر خدا بخش بلوچ، گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر ڈاکٹر سید منظور بلوچ، ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر وہاب مجید ءُ ایندگراں نودربرانی اسپیس ویک ءِ درگت ءَ بہترین کارکردگی پیش دارگ ءُ داد دات ءُ گوشتگ کہ گوادر ءِ نودربر قابلیت ءِ حوالہ ءَ کس ءَ چہ کم نہ اَنت۔ مراگش ءِ گڈسرا پوزیشن حاصل کتگیں نودربراں انعام دئیگ بوتگ۔ اے درگت ءَ وائس چانسلر ڈاکٹر سید منظور بلوچ ءُ ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر وہاب مجید ءَ گوادر سٹی نیوز ءَ تران کنان ءَ گوشت کہ ظاہر ہے، منی واسطہ یک سکیں شریں ایکسپیرینس ہے کہ ادا چکاں کستیں سائنس سے متعلقہ مختلفیں ڈیمانسٹریشن ارینج کتا۔ ایشیا چہ یہ ظاہر بی کہ مئے کستیں ہما کہ انٹرسٹ ہیں، شوق ہیں سائنس سے دیما، آ چکا زیادہ ہیں۔ اور ما دے کسانیں کستیں وزٹ یا آئی انڈرسٹینڈنگ زرتا کہ مئے چک کستیں آنی کہ کیوریوسٹی ہیں، جستجو ہیں سائنس سے متعلقہ سک زیادہ ہیں۔ نو آ مئے کار ہیں، as society, as parents, as teachers, academics, کہ ما اے چکانی توکے ہما کہ سائنس سے ویژن ہیں، سائنس سے سوچ ہیں، سائنس سے شوق ہیں، آرا چونیا کستیں دیما کاراں۔ او اے درسیں چکے دا کستیں مختلف ڈیمانسٹریشن دیگا ہاں، ما ایشانا چونیا مزنیں سائنٹسٹ جوڑ کناں۔ اے مئے کار ہیں۔ جہاں تک چکانی شوق تعلق ہیں، آئیگی کستیں مثال نیست ہیں۔ منی ہیالا مرچیگیں اے کہ ما وزٹ کنگا ہیں سجیں ماڈلز آں، گوادر گرامر اسکول ءَ کہ اسپیس ویک، ورلڈ اسپیس ویک ءِ مناسبت ءَ چی کہ پروگرام اڈ داتا، تو ادا یک بہترین، مطلب یونیک ایں، باز منفرد ایں ماڈل ما گندگا ایں مرچی۔ جنرلی وہ ایشیں کہ ما ہمینچو پروگرام کنیں اسکولانی توکا، پرائیویٹ یا گورنمنٹ یا سوشل مسئلہ آنی سرا یاں، تعلیم اہمیت و افادیت، سوشل ایشوز آنی سرا اور اے وڑیں نا۔ بلے اے فار the first time منی ہیالا بگندے من وزٹ کنگا آیاں کہ اسپیس ءِ، یونیورس ءِ، کائنات ءِ، خلا ءِ، آئی ءِ کہ ہستیں امپورٹنس چی ایں انسان ءِ زند ءِ توکا۔ اے سوشل سائنس ءِ ہرچی کہ سبجیکٹ ہستاں، ایشاں چی علاوہ بھی یک ما اے زمین ءَ چی ڈن کہ درکائیں یک خلا ءِ ہستیں۔ آئی ءَ چی کہ ہستیں اے سیٹلائٹس ہرچی اسپیس ءِ اودا شتگاں، ناسا ءِ آ راہ دئیگا ایں، تو ایشانی بارے ءَ انفارمیشن، ایشانی بارے ءَ معلومات اور اے چون انسان ءِ زند ءِ سرا پدا امپیکٹ ایشانی ہستیں، ایشانی اثر ہستیں زمین ءِ سرا۔ اور ایشی ہمراہ ہمراہ یہ پدا اے گلوبل وارمنگ کہ ہرچی ہستیں، کلائمیٹ چینج، ایشی بھی ظاہریں اثرات، اوزون، تو اے منی ہیالا باز زبردستیں ایکٹیویٹی اور ایونٹ بیگا ایں ادا گوادر گرامر اسکول ءَ کہ ادا من وت چونیا جنرلی اسپیس ءِ ہمینچو نالج منی کرا بیتا، اے ماڈلز آنی ہرچی کہ بیتگاں گونڈواں گوں انٹریکشن ءَ چی رند منی وتی معلومات ءَ باز اضافہ بیتا کہ اسپیس اور آئی ءِ چنچو اہمیت ایں، اے ناسا ءِ چی امپورٹنس ایں اور آ چی کار کنگا ایں۔ اور ما وتی، مطلب، منی پیغام ہمی بی گونڈوانی واسطہ، اسکولانی ہیڈانی واسطہ، گورنمنٹ یا پرائیویٹ ءِ، کہ آ سماجی مسئلہ آنی سرا پروگرام کنگ ءِ ہمراہی ءَ سائنس ءِ سبجیکٹانی سرا ہم پروگرام بکننت۔ مئے مردمانا ضرورت ایں کہ ما سوشل سائنس ءِ ہمراہ ہمراہی ءَ، آئی ءِ وہ ضرورت ءَ مارا ادب ءِ بھی وانگ ءِ ضرورت ایں، مارا سوشل سائنس ءِ بھی وانگ ءِ ضرورت ایں، بلے آئی ءِ ہمراہ ہمراہی ءَ منی ہیالا اے وڑیں یونیورس، ایسٹرونومی کہ گوشنت، ایشی ءِ کاسمولوجی، علم فلکیات، اے معاملہ آنی بارے ءَ وانگ و زانگ ءِ سک باز ضرورت ایں۔ او اے بہترین کہ ہستیں ایونٹ ءِ بیگا ایں۔ ما منی ہیالا ناصر صاحب ءَ آئی ءِ ٹیم ستا کرزی کہ سکیں بہترین ایونٹ ءِ کتگے۔